کمشنر صرف داغت ایڈمنسٹریشن یا جس صرف داغت ایڈمنسٹریشن اور ہمارا غلی ٹول مشران و کشران و امزول و اوقیات و السلام علیکم ٹول اللہ علیہ وزدہ عرض حکم چی سیاست غرض دا کمن غلد چرا غلد شویدہ آغا با منگا شاہ تو غرزو دا نہ سیاسی خبر دا نہ ذاتی خبر دا دا زمنگا دا سوال خبر دا زدہ ڈی جی صاحب کمشنر صاحب ڈیپو صاحب ڈیر زیادہ شکر گزار ہوں چاہ ہوئی دا قسم آغونڈا را ونڈا کرا کہ زہ اول تعلق پر سراخ کر رہا زبان اللہ پر شیوا تھے سب کے ڈیو گئی زد دو پیریڈ یہ جو پاتے شیما خیانے گیا ان میں سیٹ ہے شیما خود دیو چی کما خبر اکڑے دا زما پہلن کی نشتی نہ دیو عام سڑے پہلن کی بسرا شیما دیو چی کما خپل آگا کارکردگی آگا محنت آگا ہو زتا اس پر صرف یہ خبر کو ہاں چی عوام پشاد پولیس دا فوج دا ایڈمنسٹریشن نہیں یو ملک یو زے یو شہر نشکانہ دے دے داغی غروں کے مثال زتا سو در کوما سمنگا مشرق پاکستان 90,000 زمن پر کے فوج ہو خلق زمن خلاف شو آلا عوام منگا سو کرو آغو گے وز بزراش مرتاز تا خپل زر دیر با پکے سیدھونی مشاران شکل زمان عمر دیر دے ما دا خپل والی سب زمانم لی دے لیوا سٹیٹ زمانا فاغی کے دا تیرے خوا چی زمان پا کلی کے غلاو شو یا جرم شو یا ہر سے چون شو نو آغا با مانگ طول کلی رو گوختو رو گوختو نا خپل اکیم مشیر تا سندار با داغا زیو اب اے طول رو گوختو چی یا مالا غرا کئی یا داغلا چی شوید دا دیگ دغا نقصان اور زمان جرم ہم را پاوی چاپ کور کے بچ چار سو مڑکو یا تے چاپ کور کے بل سڑی اگر آگا چی زمان سر رکھو پک نشتا گاوٹی تے بیوی چی زمان کا رکھال بے دے بلڑا اگر گھر بے مڑکو نوالی سے باغلے نام ورکو سرٹیفیکیٹ بے ورکو اور آگا گھر چی دے آگا باغو ہو نو صحیح جمہوریت کرتا سو خیال رکھیں پاہے کہ زمان دے ٹولو انوالیمنٹ ہو دوالی سے زتا اس کا وصو ہے ماں زو 68 کے ڈاکٹر شیر ماں داغ زمانہ وا پاگا انٹیلیجنس ڈپارٹمنٹ آڈ ہوا نا وہ زمان گا ماشاء اللہ سمرا ایجنسیانی دی سمرا دگری خو زمان گا کمیونکیشن گیپ تے آگے کے دال ہے جو زمان کو کلی کے با سخابہ روش ہوا نظر بر عالم والی سے کبھی مومی خدا دا چچک اینڈ بیلنس ہو والی سے با مذہب بیام راک کو ماں کو فرض کا ماں غلط انفارمیشن اور کڑے ہو نمبا سارا بیا گا کون چی چاپڑی نہیں اور کس ٹپ میں اور کڑے ہو نمبا رہے بے نام راک ہو وہ زم اقا طریقہ دا خوڑو کٹے وائٹ شیوی دا کو زم لکا سنگا چی زمان مخیو بھرگری ہوئی ہر زی کی زمان گر مائن دا گانشتا میں سے دلتا کے دے نور میں ایران نور دھاکی دی ویلیج لیول باندھے تحصیل لیول باندھے کہ زمانگا پولیس دا آگوی سارا رکو کی کانٹیکٹ ہو ساتھی آو بے غرض و بے لانا چاہا سٹیٹ اوے وقت ہوئے جو کہ خبر دے غلط ہوا نو نو بخلا سے ہی دے آپ کو خبر دے ٹک ہوا آگا دے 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 زان سارا کی دے دانا چاہا پبلکلی آگا سڑے دا بشن نو زمانگا غٹا نقصان چی فی الحال کی گی والد سے باپا قطار کے جسے بروان ہوں دمبر فیصلہ کولا میکسیمم پہ یواف تک دیا دغلا فیصلہ باغ کولا میکسیمم پہ دری سرو رو سکتے اس چھے دے زکا چھے آگا تبا امیجیٹ انفارمیشن رہا تھا اس چھے دے باو من برا دھو من با غل خو اس غل نخیم پہ منگوار کے دس یوشی سڑے مرکی اور دکاندار تا منگوار چھے یہ جستا دکان پر مخ کے دا سڑے دا سڑے سو کو یہ رجی مخ شا تا گا تا مانے گئے دے ولی داغے وجہ دادا داغے وجہ دادا داغے وجہ دادا چھے آغا داغا دیا کم زمانگا چاہتا ہے کی نظام دے نظر دبرگا پورے بیازم کو آغا سال سیشن کورٹ تسی کو آئے کورٹ تسی کو سپریم کورٹ تسی نظر آغا داغا دیا نشک سال ترس ہوئے دے نظر ما شارٹ داغا دادے
چې دا کم طریقہ چې دا اوس موږ چې کوم راغلیو په دې کې پارٹیانې ماٹیانې گزار کړي ذاتی غلطونه گزار کړي او ډایریکټ د ایڈمنسٹریشن سره او د پولیس سره خپل تعاون وساتئ او د پدې موجودا کړئ چې زموږ ایم پی ایس خپل دي چیف منسٹر خپل دی ټول عملی افسر دي ایون ایڈمنسٹریشن خپل دی پدې کې موږ کوم کار نه وکړو بیا توقع وکړو چې موږ سواتیان یو یا به پاتې شو دغه شانتې ګډې یو ډېر څوک به وشړ کې زبر ته.